لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. تام مەنكىن ئەپەندى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ خەلقئارا رەھبەرلىك رولى ئېلىپ كەلگەن مەنپەئەتنى ئامېرىكا خەلقىنىڭ تونۇشى يېتەرسىز بولۇۋاتىدۇ. ئۇ مۇنداق كۆرسەتتى، بىز ئۆتمۈشتە باشقا بىر ئۇسۇل، يەنى مەسىلىلەر جۇغلىنىپ توپلانغاندىن كېيىن، ئاندىن بېرىپ ھەل قىلىدىغان ئۇسۇلنى تاللاپ ئالدۇق. گەرچە ئاخىرىدا غەلىبە قىلغان بولساقمۇ، لېكىن بەك ئېغىر بەدەل تۆلىدۇق. بەزىدە بۇ يەردە بەدەل تۆلەشكە تېگىشلىك بەدەل ئەمەس ئىدى بۇ، دېيىشى مۇمكىن. ئۇ مۇنداق كۆرسەتتى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە ياپونىيە ئامېرىكىنىڭ پېرل ھاربور پورتىغا ھۇجۇم قىلدى. زىيان تالاپەت ئېغىر بولدى. لېكىن بۇ ئۇرۇش ئامېرىكىنى يەككە ئىش كۆرۈشتىن، يالغۇز ئىش كۆرۈشتىن ۋاز كېچىپ، ئۇرۇشقا كىرىشكە تۈرتكە بولدى. ئامېرىكا ئاخىرى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا غەلىبە قىلىپ، بۈگۈنكى دۇنياغا رەھبەرلىك قىلىشنىڭ ئورنىنى، ئاساسىنى ياراتتى. ئۇلىنى ياكى ئاساسىنى ياراتتى. مىسسۇرى شتاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن جىم تالانت ئەپەندى مۇنداق كۆرسەتتى. بەدەل تۆلەشتىن ساقلىنىش ئۈچۈن، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقئارا ئىشلارغا ئارىلاشقاندا بەدەل تۆلەشتىن ساقلىنىش ئۈچۈن، ئامېرىكىنىڭ خەلقئارا رەھبەرلىك رولىنى ئېلىشى تەنقىدلىگەن كىشىلەر كۆپ ھاللاردا ئامېرىكا يەر شارىدا رەھبەرلىك قىلىش رولىنى ھۆددىگە ئالمىسا، يەنە تۆلەيدىغان بەدەلنىڭ قانچىلىك بولۇشىنى ئويلىمايدىغان كىشىلەردۇر. دەيدىكى، ئامېرىكا بەدەل تۆلىدى دەپ شۇ توغرىدا سۆزلەيدىغان كىشىلەر ئەمەلىيەتتە ئامېرىكا يەر شارىدا رەھبەرلىك رولىنى ئادا قىلمىسا، رەھبەرلىك قىلىش رولىنى ھۆددىگە ئالمىسا، ئۇ ۋاقىتتا ئامېرىكا خەلقى ياكى ئامېرىكا دۆلىتىنىڭ بەدەل تۆلىشىنىڭ قانچىلىك زور بولىدىغانلىقىنى بۇلار ئويلىمايدىغان كىشىلەردۇر. خۇلاسە شۇكى، تىبەت ۋە ئۇيغۇردەك خىتايغا مۇستەملىكە بولۇپ تۇرغان مىللەتلەرنىڭ تەقدىرى مەسىلىسىگە كەلسەك، ھازىرنىڭ ئۆزىدىلا ئۇيغۇرلارنى شۇ دەرىجىدە قىرغىن قىلىۋاتقان يەردە، ئەگەر دۇنيا ئامېرىكىنىڭ رەھبەرلىك رولىدىن ئايرىلىپ قالسا، مۇستەملىكە مىللەتلەرنىڭ تەقدىرى ئۇزۇل-كېسەك ھالاك قىلىنىشتىن باشقىچە بولۇشى مۇمكىنمۇ؟ مەسىلەن، ئامېرىكىنىڭ رەھبەرلىك رولىدىن دۇنيا ئايرىلىپ قالسا، خىتاي تىبەتتە نېمە قىلىشى مۇمكىن؟ ئۇيغۇرىستاندا يەنە نېمە قىلىشى مۇمكىن؟ باشقىنى قويۇپ تۇرايلى. ئۆزىمىزنىڭ مەنپەئەتىدىن سۆزلىگەن ۋاقىتتا، شۇ ۋاقىتتا خىتاي ئۇيغۇرىستاندا، تىبەتتە نېمە قىلىشى مۇمكىن؟